گهوڙن جا ڌڻين جا نالا آهن، امين سلطان ڏيٿو صاحب، چاچا بچو راهو اڳيان آهي، صاحب محمد ڪيو صاحب بگڙو جو گهوڙو، صاحب ببو شاهه جو گهوڙو، علي شير جوڻيجي جو گهوڙو. ٿوري ڦري اچن ته خبر پوي. ماشاءالله وڏي پيماني تي گهوڙن جا مقابلا ٿيا. سڄڻ سائين توجه، چارئي پاسا توجه. گهوڙن جي موڪل آهي ٽپالين جي. ماشاءالله بٽن ٽپالي آهي. ان سان گڏ امير سلطان ڏيٿي صاحب جو گهوڙو، چاچا بچو راهو جو گهوڙو، علي شير جوڻيجي صاحب جو گهوڙو، مختار جوڻيجي جو گهوڙو، انور چاچا صاحب جو گهوڙو، روح ڊپٽي صاحب جو گهوڙو، نور محمد وسام صاحب جا ٻه گهوڙا، فقير ببو شاهه جو گهوڙو، فقير حسن ملي جو گهوڙو اڳيان آهي، استاد بگري جو گهوڙو، توجه، استاد بگري جو گهوڙو اڳيان آهي، سڀن کان اڳيان آهي استاد بگري جو گهوڙو، جاچي ڏسو استاد بگري جو گهوڙو، ٻيو نمبر اچي پيو سائين ببو شاهه، پير ببو شاهه جو گهوڙو اچي پيو گهوڙو، اهو استاد بگرا ٽڪر مبارڪ هو، مبارڪ هو، استاد بگرا هڪڙي پر جو مبارڪ هو، زبردست سيٽنگ، زبردست سيٽنگ، گهوڙو ماري ويو استاد بگري جو، پهريون نمبر بٽڻ گهوڙا، پسٽل، پسٽل گهوڙو پهريون نمبر آيو آهي، پسٽل گهوڙو، استاد بگرا توکي مبارڪون هجن، توکي لک لک مبارڪون هجن، ۽ گهوڙي جو انعام 5000 رپيا، مهربانيون، استاد بگري کي 5000 رپيا ڏيو، سڄڻ سين مبارڪون هجن، توکي لک لک مبارڪون، استاد بگري کي زبردست سيٽنگ ٿي، پنهنجو پٽ هڪ ڀڳو گهوڙو، ماشاءالله. مهربانيون استاد بگري جو مهربانيون جنهن پنهنجي گهوڙي جو انعام مون کي 1000 رپيا ڏنو، سندس مهربانيون ۽ استاد بگرو پنهنجي سهاڻ کي انعام ڏئي رهيو آهي ۽ سڀن سان منهنجي اپيل آهي سهاڻ کي انعام ڏيو، سهاڻ جو حق آهي، بلڪل سهاڻ جو حق آهي، سهاڻ جي محنت آهي. ماشاءالله وڏي پيماني تي ٽپالي ڀڄايو آهي عمران جوڻيجي صاحب ماشاءالله فقير جان محمد پلي انعام ڏئي پيو 1000 رپيا سڀ گهوڙن وارا انعام ڏين پيا ۽ جهنڊي وارو آهي اشرف خاصخيلي هاڻ جهنڊي کي هيٺ ڪر. سڄڻ سائين توجه هاڻ گهوڙا هلندا ٺيڪ 3 بجي ڪير به گهوڙو کڻي وڃي نه پاران فقير جان محمد جي طرف کان چيل آهي ته شام جو وڏي پيماني تي گهوڙا هلندا ان کان پوء سڀ شام جو موڪلائينداسين. ماشاءالله ان سان گڏ هينئر ڪو هي پروگرام پنهنجي پڄاڻي تي پڳو اجازت ڏيندا. عمران پاهي مان ڦري آ انعام سڀن کان وڌ انعام تنهنجو حق آهي پهريون لمبر تون آيو آهين ماشاءالله ان سان گڏ هينئر ڪو هي پروگرام پنهنجي.